احمد پور شرقیہ بستی کھوئیاں میں رشتہ داروں نے زمین تنگ کر دی، جینا دشوار کر دیا۔ پاک آرمی کے ریٹائرڈ صوبیدار عبدالغفور کے دونوں بیٹے اپنے والد کی وفات کے بعد رشتہ داروں کے ہاتھوں انتہائی پریشان۔ محمد بلال اور محمد جاوید کی اراضی پر قبضہ، قتل کی دھمکیاں رشتہ داروں کی جانب سے دی جا رہی ہیں۔ مزید متاثرین کا کیا کہنا ہے، آئیے جانتے ہیں۔ محمد جنید ولد صوبیدار عبدالغفور، قوم ملک اعوان۔ اساں سر بستی کھوئیاں، سردار خان دے رہائشی ہیں۔ ساݙی اے آر بی دے وچ نمبر 19۔ ندیم اجمل لشاری نے قبضہ کیتا ہوئے۔ ایندے پہلے ابا ہن اجمل خان، تے تقریباً سارے 41، 42 سال توں قابض ہے۔ ہݨ ساکوں جیڑھا نا اتنا دھمکیاں ݙیندا پئے مارݨ دیاں، ݙو ترے بندیاں کوں آکھے جو انہاں زمین نہ ݙتے تاں میں انہاں کوں جیڑھا نا منشیات دے کیس which پھسا ݙیساں، ٻئے کیس which پھسا ݙیساں۔ او ماشاءاللہ ٻہوں اتھوں دا جیڑھا نا علاقے دا جیڑھا نا ٻہوں وݙا ہے۔ تے طارق بشیر چیمہ صاحب دا خاص ہائی ٹرینڈ ہے۔ تے ساݙے نال جیڑھا نا زیادتی کیتی کھڑے۔ جتنا تھی سڳے آرمی چیف صاحب کوں ساݙی اپیل ہے کہ ساݙا جیڑھا نا حق دے میرٹ تے جیڑھا نا فیصلہ کیتا۔ ہاں، میرا گھر والا ہے۔ میرا گھر والا ہے۔ او انہاں دی زمین ہئی، او ولوں اجمل خان دے پتر ندیم خان قبضہ اجمل کیتا ہویا ہا۔ ہݨ یکیاں مارݨ دیاں دھمکیاں ہن۔ ساکوں کہندن مڈی چوا چھوڑیسوں، انہاں کوں مار گھتیسوں، اے کیا شے ہن؟ بس ول ایندا کوئی انصاف اللہ کریسی جو ول۔ اے سر لاٹ سیل میرے والد صاحب کوں الاٹ تھئی ہئی اور اوندے بعد جیڑھا نا اجمل خان دے قبضے اچ۔ اوں ڳالھ کوں والد صاحب نے تقریباً 12، 13 سال ہینڈل کیتے۔ اوندے بعد والد صاحب دی 2000 اچ انتقال تھی ڳئے۔ اوندے بعد جیڑھا نا ندیم اجمل دے قبضے اچ۔ اوندے بعد ساݙے ݙوجھی فیملی وے، میرے والد صاحب دے ݙو شادیاں ہن۔ او ہک لاہور دی ہے، او وݙے ہن، اساں چھوٹے ہیں۔ انہاں نے جیڑھا نا او پیسہ گھن تے انہاں کوں میل ملاپ کر تے 10 لکھ روپے دے وچ 11 وگھے زمین کیتی، جیندے اتے میں انہاں کوں بد دعائیں کیتے۔ ہݨ بد دعائیں کیتے یعنی ایہو جو بھئی اتنی مہنگی زمین تساں اتنے سستے ݙتی ہے، انہاں آکھیا اساں کیتی ݙتی ہے، اساں زکوٰۃ ݙتی ہے۔ میں زکوٰۃ دے اتوں بد دعا کیتی ہے جو اللہ کرے تہاݙے ٻالاں نال ایویں تھیوے، جیندی وجہ توں ساݙے نال لڑوا تے اور اپݨے گھر دے، یعنی ساݙا ماموں ہے، میرا کزن ہے ظہور الاحمد اور میرا کزن ہے علی حسن، انہاں کوں ݙوہیں زبردستی میرے نال لڑوا تے ہݨ میرے تے جھوٹا پرچہ ݙتی کھڑن۔ سویرے شام میکوں دھمکیاں آندیاں پئن جو بھئی تیکوں جانوں ختم کروا ݙیسوں، تیرے ٻالاں کوں، تیکوں مݙیاں چوا ݙیسوں۔ میری جنرل عاصم منیر صاحب کنے بھرپور اپیل ہے۔ اساں اتھاں کلھے ہیں، ساݙا کوئی کائے نہیں، ساݙا صرف اللہ ہے سہارا ہے۔ تساں خدا دے واسطے ساݙے جیڑھا نا ہیلپ کرو۔ اگر کل کوں خدا نہ خواستہ ساݙا کوئی اڳوں پچھوں تھی ویندا یا ساݙا کوئی قتل کر ویندا تاں اوندا ذمہ دار صرف ندیم اجمل، اوندے بیٹے اور اوندے بھائی اور ساݙے ماموں ظہور اور اوندے بیٹے اور علی حسن اور اوندے بیٹے۔ سر اگر ساݙے وچوں کہیں کوں کوئی وی کوئی نفع نقصان تھیندے، سر اکھیندے کہیں ویلے تیکوں منشیات دے نشے وچ پھسیساں کیس which, کہیں ویلے اکھیندے تیکوں ڈکیتی دے کیس which پھسیساں، کہیں ویلے اکھیندے تیکوں اغوا کروا گھنساں۔ چھوٹے چھوٹے بچے ہن ساݙے، میکوں ݙسو کݙے ونڄوں؟ غریب بندے ہیں، کوئی ایسا روزگار کائنی۔ اللہ واسطے ساݙی مدد کرو، اساں ٻہوں پریشان ہیں۔ ساݙی آرمی چیف صاحب دے اڳوں بھرپور اپیل ہے ہتھ ٻدھ تے کہ اللہ واسطے ساݙی، ساݙے والد صاحب نے 24 سال عرصہ جیڑھا نا پاکستان دی اور پاکستان دی عوام دی خدمت کیتی اور سن 65 اور سن 71 دے وچ اپݨے سینے تے گولیاں کھادیاں۔ ایں ٹائم we ساݙا ریکارڈ موجود ہے، ساݙا کوئی نہیں پچھدا۔ اساں ایف I R, غریب لوگ ہیں، اساں ڄاݨدے ہی کائنی کتھاں تھیندی ہے، کتھاں نہیں تھیندی۔ اساں ٻہوں پریشان ہیں۔ ساݙی بھرپور اپیل ہے وزیر اعظم شہباز شریف کنے، وزیر اعلیٰ مریم نواز کنے اور جتنے بیوروکریٹس ہن اور جیڑھے انصاف پرست ہن، خدا دے واسطے ساکوں انصاف ݙتا ونڄے۔